کیڑھا درخت ہے جیڑھا انہال سیال بالکل پتے نہیں لڳدا۔ ݙو جنگاں دی آدھی دے وچ کش ہے۔ زمین ہے اور السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں میرا ݙیہدے پئے وے یوٹیوب چینل حسین دنیا۔ جنہیں جنہیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دی کریندے دھماکے دار ویڈیو شروع، اینڈ تک لازمی ݙیکھݨی۔ اڄ چند سوال ایندے کوں میں سٹیساں، اے میکوں جواب ݙیسی اور اے میݙے کوں سٹیسی، میں ایکوں جواب ݙیساں۔ سب توں پہلے راشد، توں سلام ݙے چا میݙے ویڈیو۔ السلام علیکم عزیز دوستو۔ ہاں۔ تے پہلے پہلے توں میکوں سوال دا جواب، توں میرے کوں جواب سٹ، سوال ݙے، میں جواب ݙے۔ سوال۔ اچھا، ہک ایویں میں اڳے میرے ویور کوں سمجھ آئی کھڑی ہوسی، میں ٻہوں دفعہ سوال سٹ ڳیاں، تیرے اڳوں میں پہلی دفعہ سٹیندا پیاں سوال۔ تے تیرے مامے دی ہکا بھیݨ ہووے تے تیݙی کون تھیسی؟ اے میں ٻہوں دفعہ اے سوال سٹ ڳیاں، تیرے اڳوں پہلی دفعہ سٹیندا پیاں۔ بھائی جان، اے سوال تاں کوئی ساݙے واسطے مشکل نہیں۔ مامے دی ہکا بھیݨ جو ہووے تاں تقریباً ہی ماء تھیسی۔ ہاں۔ ہکا جو ہووے تاں۔ ہکا ہووے۔ ہاں۔ اچھا، تے ہݨ توں ہک سوال میرے کوں سوچ۔ سارے سوال تاں بزرگاں دے پتہ نہ سوال ہوندے، تساں تاں بچے ہیوے، لیکن تساں ساݙے سوالاں کوں نہیں سمجھدے۔ میرے ویور زندہ باد۔ اگر ویور تہاݙے سمجھ ونڄن تاں اللہ تہاکوں نیکی ݙیوے۔ میں سوال کریندا پیاں، ترائے سیب ہن۔ اچھا۔ سیب تے سیب ہن ترائے۔ اوندے وچ ݙو پیو کھاسن، ݙو پتر کھاسن، سیب انہاں دا پورا پورا آسی۔ او تقسیم انہاں دی کیویں تھیسی؟ سیب ترائے ہن؟ سیب ترائے ہن، ݙو پیو کھاسن، ݙو پتر کھاسن، انہاں دی تقسیم پوری پوری آسی۔ بندے چار ہن اݙوں؟ بندے بھاویں جتنے بݨاؤ چا، توں صاحب بݨاویں۔ ݙو پیو کھاسن، ݙو پتر کھاسن۔ سیب پورا پورا آوݨا۔ لیکن ساݙے سوال بزرگاں دے لمبے لمبے سوال ہوسن۔ ویورو، کیویں تہاکوں سمجھ آئی ہے؟ میکوں تیندی قسم ہے، قطری سمجھ نہیں آندی پئی سوال دی۔ تے ویسے یار، ایں سوال دا جواب ہݨ سکدے کیا؟ نہ میکوں کوئی جواب ہے، پتہ میرے ویوریں کوں شاید کہیں کوں آ ڳیا ہووے تاں آ ڳیا ہووے، البتہ میکوں نہیں آیا۔ توں میکوں جواب ݙے، کیویں کھاسن؟ بھائی جان، ساݙا رواج روٹین تے ایویں ہوندا ہے، اساں ہک سوال کر کے انہاں کوں ترائے دیہاڑے بعد میں تاکہ انہاں دا اپݨا کوئی ذہن وی لڳے۔ بھائی جان، اتنا مشکل نہ کرو۔ لیکن تساں چلو آہدے پئے تہاکوں ایندا جواب سمجھا ݙینا آسانی طریقے دے نال۔ بھائی جان، ہک ݙاݙا، جی۔ ہک پوترا، ہک ولا اوندے پوترے دا مقصد ہے پیو، ترائے بندے ہوسن۔ ترائے بندے ہوسن۔ ہاں جی ہاں، جیڑھا میݙا ݙاݙا ہوسی نا، ہاں۔ او میݙا پیو ہوسی۔ اچھا۔ جیڑھا میݙا پتر ہوسی نا، پتر ہوسی، اوندا میں پیو ہوسی۔ اچھا۔ اساں ݙو پیو تھی ویسوں، ولا ݙو پتر تھی ویسوں۔ ہک تاں میݙا پتر تھی ڳیا، ولا میں اپݨے پیو دا پتر تھی ڳیا۔ ایویں سمجھ ݙو پیو تھی ویسن، ݙو پتر تھی ویسن، او سیب انہاں دو ہک ہک سیب آسی اور بندے ترائے بݨدن، رشتے دے حساب نال چار ونڄ بݨدن، ݙو پیو ونڄ بݨدن، ݙو پتر ونڄ بݨدن۔ پہلے سرے سوال توں اوکھا ہے، میکوں پتہ نہیں ہلا، ہݨ تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ اچھا، ٻیا سوال سٹ یار، کوئی سوکھا جیہا سٹ، اپݨا ہݨ ایں دور دا سٹ، اڳلے دور دا۔ یار، سوال مختلف قسم دے ہوندن، لیکن ڳالھ اے ہے جو سوال دے وچ وت ایویں مزہ ہی نہیں آندا، جیڑھا آسانی سوال ہووے، ہر کہیں دا سݨا سݨایا تے وت اتھ دستی وی آ ویندے۔ چس ایہو جیہا کریندے جیڑھا تھوڑا سوچ محسوس تھیوے۔ تے کوئی ٻیا سوال؟ ٻیا سوال تساں اے ݙسو، او کیڑھا درخت ہے جیڑھا انہال سیال بالکل پتے نہیں لویندا؟ او کیڑھا درخت ہے؟ انہال سیال۔ پتے نہیں لویندا۔ کیلا۔ نہیں۔ کیلا وت وی ݙوا ویندے سکے کر۔ انہال سیال نہیں ݙویندا؟ جی ہاں۔ اے کونو؟ کھاوݨ والا پھل ہے، پھل وی چیندے، ٻہوں پیارا ہوندا پھل ہوندا ہے اپݨے موسم دے وچ۔ اچھا۔ جی ہاں۔ اے کیا شے ہوسی؟ او نہ سیالے کوں پترے ڈھویندے نہ انہالے کوں۔ جی آپ مارو چا تاں ٻئی ڳالھ ہے، یا کوئی بنا ونڄے، سک ونڄے ہوا نال تاں ٻئی ڳالھ ہے، لیکن اوندے پترے ایویں ڈھاسن نہ، سک کے موسمی حساب نال نہ ڈھاسن۔ اچھا۔ جی ہاں۔ تے اچھا، بس تساں میں دا قیمتی اساں اپݨے ویوراں the time ضائع کیتی ٻیٹھے ہوسوں، تہاکوں ایندا جواب ݙساں چا۔ ہاں، ایندا اے کھجور ہے بھائی جان، جیڑھا کھجور کھجی ہوندی ہے نا، ایندا کݙاں پترا نہیں ڈھاندا۔ یار شیٹ، میرے دماغ تے آئی ہوئی ڳالھ، میں سیریس مریندا پیا، میں ڳالھ ولا نہیں کیتی۔ تے اچھا، بس ہݨ کوئی اساں ہک ݙو سوال سٹ ݙیوں۔ ہاں، اوندا انشاءاللہ ساݙے کول اگر ذہن وچ آ ویسی تو اوندا جواب ݙے ݙیسوں۔ نیوے کریندے ایویں ہک سوال ایہو سٹیندا پئے، اوندا ݙیکھ میں جواب ݙے ڳیا تاں صحیح ہے، نہ تاں بالکل میں لٹیر ہاں۔ اوکا کہیں کم دا نہ، پچھے میں کوئی سوال جواب نہیں، کم دا پیا نا۔ اچھا راشد، ہݨ جیڑھا سوال توں آہدا پیا، ٻیا ہک میں سٹیندا ولا ویندا تے جلدی ہے، تے میرے ویور دا ایویں ٹائم ویسٹ تھیندا پئے، توں او سوال تے جلدی جلدی ݙسا چا، انشاءاللہ آ ویسی جواب، کوشش فائنلی میں پوری کریساں۔ بھائی جان، سوال ایویں ہے، اگر انسان دے کول او شے ہووے، اوندا جنازہ نہیں تھیندا۔ اگر او شے نہ ہووے، تاں اوندا نکاح نہیں تھیندا۔ ایں سوال دا ساکوں جلدی جلدی سوچ کے جواب ݙیسو۔ اچھا، اے سوال، انسان کول ہووے او شے تے نکاح نہیں تھیندا؟ ہاں، جنازہ نہیں تھیندا۔ جنازہ نہیں تھیندا، اگر نہ ہووے تے نکاح نہیں تھیندا؟ جی ہاں۔ فائنلی، اے میرے سوال دا جواب راشد آ ڳئے۔ ٹھیک ہے، کیا چیز کھویسیں میرے کوں اگر میں ݙسا ڳیا تاں؟ تیکوں انشاءاللہ چنڳی جئی مٹھائی کھوا ݙیساں۔ فائنلی، اے سوکھا ہے، تہاکوں آیا یا نہیں آیا؟ اے ہے ساہ۔ ہاں، بالکل ساہ۔ صحیح ڳالھ ہے۔ ہݨ چھوٹا جیہا سوال، چھوٹے جیہے سوال توں بعد اجازت۔ اے ݙو ساݙے ڄنگھاں دے درمیان ادھ اچ کش ہے؟ جی نہیں۔ میں ویسے کجھ نہیں آندا۔ ساݙے ݙو ڄنگھاں دے وچ درمیان۔ درمیان دے وچ کیڑھی شے ہے؟ بندہ جو کھڑا کھڑا ہووے، سدھا اٹھا کھڑا ہووے، اوندے ݙو ڄنگھاں دی آدھی دے وچ کش ہے؟ نہیں، نہیں، اور بھائی۔ ڄنگھاں دے وچ۔ فائنلی سوال ایہو جیہے اوکھے سٹیندے، ہݨ ہک سوال بݨدے، میں دل چاہندی ٻیٹھا نہ سٹیندا۔ او تاں لازمی وی ہے۔ نہیں، نہیں، کوئی اے گندا ایندا جواب ہی نہیں، ٻہوں صحیح جواب ہے۔ تہاݙے ذہن وچ متاں ایویں کوئی فہمی آندی ہووے۔ فہمی میرے ذہن وچ فل ہے، کیڑھی مولی تیݙے چ ہے کائنی۔ اچھا، توں سب ݙسا سرے یار، فائنلی میں ایندے کول، میں کہ شاید ایندے نال میں سوال تے برابری کر ویساں۔ میں ہک سوال سٹے، او ٻجھ ڳئے، تے ایندا سوال میرے کول، او کہاں دے نہیں، ہکو سوال ہے۔ کون ݙسا کیڑھی؟ بھائی جان، ڄنگھاں دے وچ ہمیشہ فاصلہ ہوندا ہے۔ فاصلہ ہے۔ لیکن فاصلہ ڄنگھاں دے وچ درمیان۔ یار، سوال بڑا سوکھے سٹ میں آندے نہیں۔ تے فائنلی ویڈیو دی اینڈ کریں، اگر ویڈیو اچھی لڳے چینل کوں سبسکرائب کر لیں۔ تب تک کے علاوہ انشاءاللہ ملدے صبح نویں ویڈیو۔